السلام عليكم، معكم فاطمة الزهراء، سن 30 سنة، متزوجة، أم لطفلة اسمها ميمونة، حاصلة على دبلومين، دبلوم تقني في المبيعات ودبلوم ديال التجارة. فوالا، متزوجة من أحمد بوي كامارا، زوجي سنغالي. الآن حاليا أو لا سابقا كنت كنشتغل أستاذة ديال اللغة الفرنسية بمؤسسة خصوصية، وحاليا ربة بيت. كان شغل على اليوتيوب وعلى الانستغرام. السلام عليكم، انا احمد بويا كامارا، انا سنغالي، عندي 31 عام، انا استاذ ديال اللغات الانجليزيه والفرنسيه. زواد ديال فاطمه زهراء بن زيدو، وبابا ابو ميمونه. انا واحمد، الطريقه ديال التعارف ديالنا كانت شويه طريقه، يعني شويه صدفه غريبه ولكن زوينه الحمد لله. تعرفنا في واحد لو سيت ديال لي زوفر دومبلوا، اللي كان هو كيسحب، انا ريكروتور وانا كيسحبني هو ريكروتور. ممكن واحد الغلط هو اللي زعما نتج على انه نتعرفوا فيه. من بعد تواصلنا با واتساب، كنت كنساعدو لان كان يعني كان اتخونجي في المغرب، ما تيعرفش فين يمشي فين يجي، كان كيقلب على الخدمه، كنت كنساعدو بحال هكا لي سيت لي زيكول وهذا. المهم هاد الشيء دام واحد مده 6 اشهر با واتساب وفيسبوك. من بعد كنعقل لو موان دو، تواصل معايا قال لي بغيت نتلاقى معاك، يعني واحد لا رونكونتر فاس ا فاس. تلاقينا، هضر معايا سيريوزمون في الزواج. انا ما رفضتش لان الاحساس ديالي كنت كنشوف فيه واحد الشاب اللي مناسب ليا، كونه شاب مسلم محترم ملتزم، يعني المواصفات اللي فيه كانوا كيعجبوني. صافي، انا قبلت وجعلنا للدار، تقدم للدار باش تعرف على الاسره ديالي. ما كانش هو نقول العائله لونتوراج، الناس اللي ما بعاد شويه كانوا معترضين، ولكن ما عرفتش الاسباب ديالهم. بالنسبه انا اللي كيمن الاسره ديالي، ماما بابا اختي. بابا ما كانش معارض لي، انا فاش جا عندنا الدار وتعرف عليه، صافي لمس فيه انسان مزيان، يعني مناسب للبنت وغتعيش معاه مرتاحه. الام ديالي كانت خايفه لان كومكو بنتها غتبعد عليها، هو اترونجي، وكنا داك الساعات غادي نمشيو سوا للصين سوا لروسيا. قالت لي غتمشي لبلاد اترونجي مع اترونجي، دونك كانت خافت. قالت لي راه تقدروا تزوروا تبقاو في المغرب، انا تبقاي حدايا نشوف، زعما نطمئن عليك. صافي، هادشي اللي وقع. Bah en fait, je vais dire encore Alhamdulillah d'abord. La première fois que j'ai trouvé ma femme, je l'ai trouvée, comment dire, Moumina. Elle était la femme que moi je cherchais. Une maman musulmane et une maman qui pourra m'aider moi-même à m'approcher plus de Dieu, Allah subhanahu wa ta'ala. Et une maman aussi qui va m'aider à éduquer ma fille ou bien mon fils. Et dès les premiers jours, c'est pour cela que je n'ai pas duré. S'il y a une chose que je regrette, j'ai pris du temps avant de la connaître. Si je l'avais connue avant, j'allais augmenter de dire Alhamdulillah, Alhamdulillah. Mais je l'ai connue tardivement. C'est pour cela qu'on n'a pas duré. Ça fait que 2 mois. Moi, 2. 3e mois, je suis parti chez elle pour rencontrer ses parents. Parce que ce n'est pas facile de trouver du diamant. Et quand tu as du diamant avec toi, pourquoi traîner jusqu'à ce que quelqu'un d'autre vient prendre. Quand j'ai vu du diamant, je me suis dit, on part chez vous. Je me suis rendu chez elle, j'ai parlé avec ses parents. Bon, au début, il y avait le retour en Russie qui avait fait juste tout un bruit. Mais bon, ce n'était qu'une broutille. Après, tout s'est passé très bien. Je suis aimé par la famille et j'aime aussi la famille. C'est vrai, je ne suis pas marocain. Mais on partage beaucoup de choses avec les Marocains. Le Sénégal, on a beaucoup de choses en commun avec vous. Les noms, des habits, il y a des cultures. Aujourd'hui, je peux dire Jilaba. Quand vous dites Jilaba ici, c'est la même chose au Sénégal. On dit Jilaba. Vous parlez de, comment on appelle encore, l'Eid. On dit la même chose, l'Eid. Vous parlez de Wajib. On parle de Wajib chez nous. Donc, il n'y a pas de différence. Et il y a aussi l'influence, beaucoup d'influence. Hein. Ça, je vous dis ça. Il y a trop de Marocains avec qui moi j'ai vécu à l'université Sianta Diop au Sénégal, que j'ai connu. J'ai vécu avec un Marocain en Russie, Benachir.
Il est de Nador. Donc quand j'étais là-bas, j'ai travaillé, il était aussi à mes côtés. On faisait les tarawih ensemble. Parfois il est imam, parfois moi, parfois une autre personne. Une autre personne autant pour moi, pour diriger la prière nocturne. Donc c'était toute une... Il y a trop de liens entre nous. Voilà, donc moi, ce que j'ai trouvé, cette dame-là, non, je l'ai trouvée fantastique pour moi. C'est la femme que je cherchais, c'est la femme idéale pour moi. Je vous ai dit, le seul regret, c'est d'avoir pris du temps avant de la connaître ou bien de rencontrer une dame comme elle. Voilà, donc c'est... Voilà quoi, c'est... Et je suis actuellement, en me regardant, je suis comblé. بالنسبة يعني من بعد الزواج شنو التغيير زعما كوني متزوجة من سنغالي في صالحة ما كاين زعما شي شونجمون كبير بزاف ما كيفاش لأنني مع واحد الشخص اللي زعما ديجا مفاهمين ولكن كنت ديال الثقافة وديال التقاليد وهذا ما كاينش ماشي تغيير ما كنكذبش عليك ما نقدر نقول لك بحال الطبخ طبخ كيبغيو يطيب طيابهم انا كنبغي نطيب طيابنا وديكو تعلم طيب طيابنا وتعلمت نطيب طيابهم و وكاين داك الشق ديال اللباس لباسهم التقليدي كيعجبني بزاف ديكو زعما كنت كنفصل الحويجات كنلبس انا وياه بحال حيت كيعجبني داك اللباس ديالهم داك المزيج ديال الالوان كيكون عندهم لباسات فيهم الوان بزاف في نفس لابي وهذا صافي يعني شي اختلاف كبير ما كاينش نقدر نعيشو كون مشيت للسنغال ونتعايش معاهم مزيان اما عندنا بقينا في دارنا بوحدنا ما كاين زعما شي اختلاف كبير بالنسبة للعراقيل اللي واجهنا ككوبل يعني مختلط لكوبل ميكست بدا اولا المارياج ميكست زعما باش نبرموا داك العقد زواج مختلط كيكون فيه بزاف ديال الصعوبات الوثائق المطلوبه كثيره بزاف وديك لا ديمارش طويله بزاف سير واجي طلع هبط الادارات وداكشي كامل بدا اول حاجه كانت صعيبه يعني تقدر في واحد اللحظه تلاشي تقول ناقص انا كاع من الزواج ولكن فاش يكون داك الحب صادق ويعني داخلين بواحد النيه حسنه ومفاهمين راه كتصبروا باش داك العقد يدوز مزيان ابار هذا الشيء زعما لوكوتي ديال الناس ولا هذا اكيد شويه ديال كتلقي نظارات ناقصه ولا كتمشي شي مكان غير عمومي كتلقي ناس كيشوف فيك نشوفها ناقصه ولا كي كاع كلام نقدر نقولوا ساقط اللي كيبغي يضرب معاك ولكن المهم داك الشيء بقينا يد في يد وتجاوزنا بجوج متعايشنا معاه وتجاوزنا في العائله لا انا قلت لك العائله الناس الكبارين اللي بعاد عليا كانوا كيعترضوا ولكن ما عرفت الاسباب ديالهم واش خوفان عليا انا غادي نمشي شي بلاد اخرى ولا كل واحد كيفاش المفهوم ديالو ولكن زعما هكا ديريكتومون هكا لا من بعد كيفاش تزوجنا وتعرفوا عليه كاع مزيان دايور بدا في العرس راه كانوا فرحانين وواشطين حيت كان واحد لو ميلونج كان المغربي مع داكشي ديال الموسيقى السنغاليه واللباس السنغالي يعني نشطوا بزاف بزاف وفاش تعرفوا عليه من بعد راه يعني راه حبوه كي العراضات وليدات الصغار كبار كلشي كيتعامل معاه مزيان الحمد لله وفي الصراحة فاش بدينا هادشي كنت ديك الساعة حاملة كان كيكون عندي الوقت يعني نهار كامل انا في الدار كنلقى الوقت باش نفيلمي نفكر على في دي سيوجي زوينين اللي محترمين وهذا دابا فاش جات بنتي الصراحة ما كنلقاش الوقت بزاف دايوغ اليوتيوب راه وقف لنا دابا بقى صافي ان موا ما اون با فيلمي حيت كنلقى فيه المونتاج شوية صعيب ولكن سيغ انستغرام بديت كنخدم عليه لموا 8 والحمد لله يعني غادية فيه مزيان حيت هو زعما فاسيل اجيغي الانستغرام كيجيني ساهل كتفيلم كتلونسي داكشي زويون وعلاش حيت فيه التفاعل داك التفاعل كيعطيك واحد لا موتيفاسيون باش انك تعاود تصور اليوتيوب شويه عندنا لي فيو ناقصين لي كومونتير ناقصين ما كاين زعما فيه تشجيع ولكن ما غاديش زعما اون فا با ليسي اليوتيوب انا الصراحه زعما ديك النقطه انا زعما كنشوفها قوه اي واحد يعني كينتقدك بحال داك الانتقاد اللي بحال دابا كتقدم ليه فيديو ما كيعطيش تعليق على المحتوى على الفكره ديال الفيديو كيعلق على الشخص كنلقى نقطه قوه الصراحه يعني عادي كما قلت لك كاين الكومونتير اللي كنسوبريمي الا كان فيه شي كلام احتراما للناس الاخرين كاين اللي كنخليك اللي كنجاوبو كاع ماشي مشكل زعما داكشي كيعطي واحد الاستمراريه الصراحه والله قوه فريمون زعما قوه لينا بجوج كنستمروا عادي جدا وكما كنقولوا زعما راه زعما حنا غاديين اللي بغى يهضر كيهضر وزعما عادي جدا سوبر
Parce que tout simplement, les gens ne comprennent pas. Peut-être ils ne comprennent pas. Mais ce que tu peux trouver dans un. Je ne fais pas la promotion de mariage mixte pour ne pas toucher tout le monde. Il y a des gens qui vont comprendre ça autrement. Ce n'est pas ça que je fais. Je vous parle juste l'importance et ce que, comment encore, nous pouvons gagner et l'enfant pourra gagner dedans. Vous savez, quand on parle de normalement mariage mixte, on ne parle pas de mixte de personnes parce que nous sommes tous des Bani Adam. Ok, d'accord. Le problème maintenant, c'est une seule chose, c'est que les gens ne comprennent pas. Dans mariage mixte, l'important c'est d'abord l'interculturalité. L'enfant va puiser du côté maternel et du côté paternel. C'est qu'un enfant qui est issu d'un mariage, mais ce qu'il peut gagner, l'autre enfant ne pourra pas gagner parce que c'est unique. Et je vous donne un exemple. Un Marocain, une Marocaine, un Marocain, une Marocaine, la culture, ça sera toujours marocaine. Il n'y a pas de changement. Mais prenez, comme on dit souvent, un Africain ou bien une Africaine du Nord et un Africain de l'Ouest, on les combine. Je vais amener ma culture, ma tradition, mes coutumes. Il va amener sa culture, sa tradition, ses coutumes. Et qui va gagner plus, c'est l'enfant. D'abord, dans la maison, l'enfant a une ouverture d'esprit. Vous comprenez? Donc, sa maman va lui donner, moi aussi je vais lui donner. Donc, c'est comprendre. Imagine-toi, actuellement, on parle trois langues à notre fille. Moi, je parle français, elle parle français, parfois elle la parle en arabe, moi je lui parle parfois anglais. Donc l'enfant là qui commence déjà à presque un an maintenant, aujourd'hui un an, on commence à lui parler trois langues. Quand l'enfant là sera 6 ans, qu'est-ce qu'il va accumuler? Donc voilà quoi en fait. بالنسبة للاستقرار احنا حاليا في المغرب ولكن يعني انا اكون مع راجلي في المكان. وبالنسبة للسنغال صراحة ما كرهتش، يعني بدا اول ما غير زيارة اولية، نتعرف على العائلة ديالكم صفا صفا، نتلاقاو بهم، نشوفو حتى البنية، ولا كان زعما تما عمل ونكون مرتاحين، علاش نستقروا ان شاء الله. السنغال ديجا راه بلد جميل، غير زعما حنايا حنا في لو نور دافريك كنقولوا بان زعما الجنوب راه ما عندهم والو ولا حتى شي حاجه، ولكن دو كونتخيغ راه السنغال شي حاجه زوينه بزاف. اسمي ميمونه، ديجا سي لو نو هو الاسم ديال مامات احمد، ماما سميتها ميمونه. فاش كنت حامله درات معنا، قالت لنا واش الا كان، قالت لي بنتي واش الا كنتي حامله بنيه، واش تقدري تسميها ميمونه. انا عجبني الاسم ديالها، وحيت هي انسانه زعما مزيانه معايا وكتحبني، كنحبها لوجه الله، عزيز عليا بزاف. صافي بحال قلت لك طيحات لي الاسم في بالي، صافي قلت لاحمد نديرو ميمونه، سميناها ميمونه. C'est normal. Mais vous voyez, parfois, tu as la langue dans la bouche et la langue cohabite là-bas avec les dents. Mais parfois, il t'arrive des fois que tes dents touchent ta langue. Et pourtant, c'est une très belle cohabitation, n'est-ce pas? Donc, c'est la même chose dans une famille, dans un couple. Mais, je viens avec mais, il faut savoir gérer les problèmes. Il faut se comprendre, il faut s'écouter, il faut partager. Surtout partager. Je peux sortir, je suis professeur, je rencontre quelque chose qui me fait mal. Mais si je garde ça dans mon cœur, arrivé à la maison, je n'ai pas partagé ça avec elle. Ça peut créer des problèmes. Et je viens à la maison, il me regarde, elle me regarde. Ahmad, qu'est-ce qu'il y a? Je lui dis, j'ai rencontré ça et ça et ça. On partage après, elle me fait oublier ça. Voilà, mais parfois il nous arrive d'avoir un malentendu, mais qui ne dure pas. On ne laisse pas, parce que le malentendu vient de naître, n'est-ce pas? Alors, comment on peut donner naissance à un enfant qui est le malentendu et on laisse cet enfant-là tuer sa maman, qui est notre couple? Non. Le malentendu est venu après le mariage, donc ce malentendu-là, c'est normal. Parce que là, il y a une cohabitation entre nous. Maintenant, qu'est-ce qu'on va faire? On va faire une table ronde.
Nous avons nos secrets. Nous avons le partage, le pardon, la compréhension, la prière et l'amour. C'est cinq. C'est ça. Nous nous focalisons sur ça. Quand j'ai fait du mal, il m'arrive des fois de faire des bêtises. Je lui demande pardon, elle me pardonne. Vice-versa, et puis c'est comme ça, on continue. C'est pour cela, nous, on communique. Moi, attention, je ne suis pas Anamasi Nabi, Masi Wali, je suis simple. J'ai fait des erreurs, je viens auprès de ma femme. Je lui dis carrément, pardonne-moi, elle me pardonne. Smahliya, c'est ça. Je lui dis Smahliya. Et quand elle a raison, je lui dis Antal Haq. C'est fini. Et c'est la même chose. Mais bon, les problèmes, ce sont des broutilles, quelque chose qui est petit. Vous laissez ça, ça va dégénérer tout ce que vous avez fondé. Mais tout, c'est la base. La base, il faut qu'il y ait l'amour. S'il n'y a pas l'amour, une petite chose peut détruire tout. À nous, c'est ça, nos secrets. بالنسبة لأحمد في بزاف ديال الحويجات كيعجبوني من بينهم التعامل ديالو احترامه للمرأة يعني انا كزوجة ديالو كيحصرني مزيان كيقدرني الى يعني بغيت شي حاجة كي زعما شي المونكوراج كيشجعني الا بغيت زعما كنطمح لشي حاجة كيعاوني فيها اكيد الالتزام ديالو بالدين ويعني واخا نقدر نغفل على شي صلاه ولا شي حاجه فاطمه الزهراء واش صليتي فاطمه الزهراء قراتي القران يعني هذا هو بدا لو كوتي كاع اللي خصو يكون بعد الاساس في اي غولاسيون يعني هو كيلح عليه كيساعدني فيه فوالا الشخصيه ديالو كتعجبني بزاف التعامل معايا مع البنيه دابا زعما دابا راه اب يعني كونه كاب يعني كيعجبني التعامل ديالو مع بنته هذا كيعجبني بزاف لا نو وشوف زواجي من اترونجي راه ماشي زعما كنت كنقلب انني نزوج باترونجي راه جات غير كما قلت لك صدفه ولكن كما كنقول يعني صدفه زوينه بزاف لا ما ندمش ما عمري ما غادي ندم ماشي مرتاحه الحمد لله جي كومبرون تري بيان مرتاحه الحمد لله والله الحمد لله بون من خلال تجربتي يعني زواجي من سنغالي هي شي حاجه ماشي بيزار شي حاجه راه عاديه راه كيبقى زواج سيده مع سيد هو شوف ما انا ما كنحرجش على الزواج من الاجانب كاع بصفه عامه ولكن دابخي الاكسبيريون ديالي راه زعما عاديين مرتاحين ماشي دابا الناس كيشوفوا دابا اختلاف اللون كيجيو شي فيها بيزار ولا شي فكوت في الوليدات بنت كيفاش غتخرج كنتي كتخرج بنتك مشرطه مخططه باللون الابيض والاسود عادي بنيه زعما راه عاديه يعني زواج زعما راه عادي راه بحال اي كوبل ولكن النصيحه زعما الاولى والاخيره خصك تزوجي عن اقتناع تزوجي عن اقتناع ماشي مفروض عليك ميرسي بيان لمولاتي بور لانفيتاسيون اون est très content et nous sommes vraiment ravis de faire ça avec tes journalistes et ils ont très bien fait leur travail. Ils nous ont montré du professionnalisme que nous apprécions au fond de nos cœurs. Merci beaucoup encore une fois. Shukran. Shukran bouza. Shukran alaikum. Shukran bouza pour l'estidafa de la moulati. Barakallah fikoum à l'iltifat al-jamila. Et voilà, shukran. Shukran. ما تنساوش تزورونا على الصفحة الرسمية ديال لالا مولاتي وتضغطوا على سبسكرايب باش توصلوا بكل جديد